سوٽ. اهو ڪهڙو ڪم آهي جو خالي موٽندو؟ هڪ ننڌڻ کي ٻار کي ته وٺي اچڻو آ. جيڪڏهن توکي ڪو منهنجو ڪم ڪرڻو آهي نه ته وڃ، وڃي وزير جو ڀرجهلو ٿي ۽ جيڪو ڪم چيو اٿمانس سو ڪري اچو. اهو ڪم ته سوٽ ڪير به ڪري سگهي ٿو. جيڪڏهن ڪو ڪم نه ٿيو ۽ ڪو بهانو بڻائي مون وٽ واپس آيؤ نه ته هن جي مٿي ۾ ڌوڙ وجهندي مان دير نه ڪندس. سوٽ، توهان تريء تي بهشت گهرندا آهيو، پر ائين ناهي هوندو. هر ڪم پنهنجو مهل ۽ موقعي مناسب سان ٿيندو. بزدلي جا بهانا آهن. جيڪڏهن ماڻهو ڪو بهانا ڪري پنهنجي بزدلي لڪائي ته مون کي ان ماڻهو تي ڏاڍي چڙ وٺندي آ. هن وقت مان وڃان ٿو. بهاول جي ڇوري شهمير کي کڻ. جيڪڏهن مان هن کي ٻڌي هتي نه کڻي اچان نه ته مون کي نه مڃجو. سوٽ، اهو ڪهڙو وڏو ڪم آ. هڪ ننڌڻڪو ٻار آ، جنهن کي وٺي ويهاري هيڏي وٺي ايندين ٻيو ڇا ڪندين؟ ها، ننڌڻڪو ٻار آ. هليا، هليا، ويهه. وٺي آڻي ڏيکار. ويهه. پر هڪڙي ڳالهه منهنجي چڱي نموني سان ٻڌي ڇڏ. اهو نڌڻڪو آهي نه، انهي نڌڻڪي کي جيڪڏهن کڻي نه آڻين ته پڪ ڄاڻ لالا ته مان توکي نڌڻڪو ٺاهي ڇڏيندوسانء. توکي. هاڻي هلو، ويهو توهان به. ويهه گاڏي ۾، ويهه تون به. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.